علي علي مولاي الله علي علي مولاي علي علي مولاي علي علي مولاي علي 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 مولاي علي علي مولاي علي علي مولاي علي علي مولاي سلامي بكم نجاتي عليه يا إمامي هاك سلامي بكم نجاتي عليه يا إمامي هاك سلامي بكم نجاتي عليه اعتقادي أنت ودادي بكم حياتي عليه علي علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا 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 علي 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 مولا علي علي مولا علي علي مولا علي علي مولا علي علي مولاي علي علي مولاي علي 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 مولاي علي علي مولاي علي علي مولاي يا إمامي هاك سلامي بكم نجاتي عليه ودادي سر اعتقادي لكم ودادي أنتم حياتي عليه علي علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي علي مولا علي علي مولا